Good morning. How are you today, student? Today we start theme 4, lesson 1 in science, okay? Living and non-living things. اليوم يا سادس راح نبلش في theme جديد وموضوع جديد في مادتنا الساينس اللي هو عن الليفينج والنون-ليفينج. هلا اتوقع كلاتكم تعرفوا عن الليفينج اللي هي عن الاشياء الحية او العايشة. نون-ليفينج غير حية، اوكي؟ طيب هلا open your book page 44. We see different things around us. Some of them are living things. We and our friends are living things. Animal and plants are also living things. There are many things which are non-living. Our toys are non-living things. Our bags and books are also non-living things. How can we find out watching is living and watch is not? هلا بقول لك يا مس انه احنا في عنا اشياء. We have thing is something living and something non-living. هلا من الاشياء اللي living بقول لك هم الانيمالز والبلانتس والبيبل، اوكي؟ النون-living بقول لك like your book, your bag and your toys, العابك. Okay, and many things we have non-living things. Okay, إذا living things, people, animals, plant, non-living things, book, bags, toys, and many things. هلا بقول لك look this picture. This picture have living things and non-living things. Non-living things. طلع لي عليها مليح يا سادس. راح تلاحظ أنت في أشياء عنا living و non-living. هلا living like what? Like this people. Okay. This boy, father, mother, living thing. This dog, here, living thing. Okay. This plant, living thing. Okay. هلا non-living like box, like sofa, like TV. Okay, like door, like window, like carpet. Can you find out the living things in this picture? Yes, حكينا living things اللي هم people, اللي هم father, mother, والboy. وعنا dog, وفي عنا plants. Okay, this living things. هلا احنا لما حكينا ان هدول مس living things حكينا على اساس انه في بيناتهم صفات مشتركه، والنون living لما صنفونا مجموعه الاشياء انهم نون living كمان لانه في بيناتهم صفات مشتركه. هلا احنا اليوم رح نتحدث عن الصفات المشتركه بين living things يا سادس عشان نعرف ليش حكوا عن plants living things and why animals living things and people. هلا بحكي لك all things, all living things have a few things in common. هلا living things في اشياء مشتركه بيناتهم. شو الاشياء المشتركه؟ انها can move, can grow, need food and can feel and respond to any change around them. انها تشعر، وشو يصير عندها؟ ردة فعل، شعور، وريسبوند اللي هي رد فعل لاي تغيير بصير حواليها، وبريث وريبروديوس اللي هو التكاثر او الانجاب يا سادس. اذا في عنا خصائص حكينا او صفات مشتركه بروبرتيز بين الليفينج ثينجز اللي هي انها كان جرو، كان موف، نيد فود، فيل اند ريسبوند تو اني تشينج اراوند ذيم، كان بريث، كان ريبروديوس. اوكي هلا بدنا نحكي عن كل صفه لحالها. اليوم رح نتطرق لصفه living things can move. كيف living things can move؟ open your book page 45, look for this bird and cat. okay, this bird and cat. هلا بحكي لك living things can move. animals move from place to place in search food and shelter. food وشيلتر. ليش الحيوانات بتتحرك؟ عشان بتدور على الطعام وشيلتر مأوى. okay, طعام ومأوى. They can also move to escape from their enemies. escape تختبئ من مين؟ من الانيمس اللي هم الأعداء أو الحيوانات المفترسة التانية تأكلها. okay, they use their legs, wings or even their bodies such as the snake which depends
open its many flexible muscles in its movement. Okay. هلا بحكي لك الحيوانات move from place to place. ليش؟ عشان food تبحث عن الطعام، عشان shelter مأوى أو مكان تعيش فيه، أو شو تعمل move to escape لتختبئ من مين؟ من their enemies، الأعداء والحيوانات المفترسة وكلها. هلا بحكي لك كل حيوان له طريقة بتحرك فيها، في منهم لهم legs أقدام، في منهم عن طريق الوينجز، اوكي؟ في منهم بيستخدموا البادي تبعهم نفسه اللي هو بيحكي لك زي السنيك، السنيك عندها flexible muscle يعني عضلات مرنه، flexible muscles عضلات مرنه اللي بتساعدها انها تزحف على سطح الارض. اوكي، plants do not move from place to place. اوكي، هلا plants living اوكي but do not move. بحكي لك they don't have to search for food since they are capable to making their own food. okay. هلا هي ليش ما بتتحرك؟ لانها make their own food. يعني النبات يا سادس مش بحاجة انه يدور على اكله زي الانيمالز، لانه النبات هو بصنع غذائه بنفسه. make their own food. okay. however their leaves and flowers may move if you touch the leaves of the touch me not plant they gather together and close. هلا بحكي لك حكي النباتات هي عبارة عن living، okay؟ بس the plants do not move. why? because they are making their own food. okay. plants making their own food. فهلا بحكي لك في plants ممكن مين يتحرك؟ leaves أو the flowers تبعها، يتحرك leaves أو the flowers عن طريق اللمس touch، إنه إذا لمستها في منها هيك بصير يضب ورقها على بعض بتسكر. عرفتوا كيف يا سادس؟ هيك بتصير الضب تسكر على بعضها البعض اذا انت ايش لمستها تاتش. واضح يا مس؟ اذا هاي حكينا عن اول صفه للليفينج ثينجز اللي هي الموف. حكينا الانيمالز موف تو سيرش فود شيلتر اور تو سكيب فروم ذير انيمس، وحكينا انها بتستخدم اكثر من شغله لحتى تتحرك لايك ليكس وينجز. اما في عنا زي السنيك في إلها فليكسيبل ماسلز العضلات المرنه بتساعد عشان تزحف على الارض، وحكينا البلانتس دو نوت موف بيكوز ذير ميكينج ذير اون فود. اوكي، بس في عنا بلانتس ممكن تتحرك، عنا الليفز والفلاورز تبعها انه اذا لمستها تاتش اتز فلاور اور ليفز they are شو gather together بتسكر على بعض البعض gather together تسكر على بعضها البعض. okay. now open page 46. بقول لك living things can grow. حكينا شو يعني grow يا سادس؟ انها تنمو. هلا الحيوانات والنباتات والانيمالز ما الانسان ماله بينمو. all living things grow. kitten grow into cats when they become all they die. اوكي، هلا الكيتنز اللي هي القطط الصغيره، قطط صغيره بتنمو لحتى تصير عنا ايش قطه كبيره، لما بتكبر شو بتصير فيها؟ داي تموت. اوكي، هلا البلانت نفس الشيء، البلانت بتكون عباره عن سيدز بذور، بعدين بتكون عنا سمول بلانت، بعدين بيج بلانت. اوكي، ذا سيد بذره، بعدين بتصير عنا سمول بلانت، بعدين شو بتصير عنا؟ بيج بلانت. اوكي، بيج plant. واضح يا مس؟ إذا هاي عنا all living things can grow. الأنيمالز حكينا like cats لما بتكون عنا small بتكون kitten اسمها بتكبر بعدين die تموت. البلانت حكينا بالأساس بتكون عنا seed بذر بنزرعها تحت التراب، بعدين لما بنعتني فيها بنعطيها مي وهواء والشمس بتصير عنا small plants، بعدين big plants، وإحنا كمان يا سادس أنه بنكبر، مش أنت بتكون baby بعدين بتكبر شوي طفل أكبر صبي شاب بعدين لحتى نوصل إلى العمر الكبير. إذا all living things can grow و all living things can move with except plants. okay. except plants. finish and we see you next time.